السلام عليكم ورحمة الله وبركاته، معكم خلودي 37. رجعت لكم فيديو جديد، واليوم الفيديو رقم 49. طبعا زي ما وعدتكم، فيديو رقم 50 راح يكون فيديو مميز. طبعا قاعد احمل لعبتين، لعبة سان جيتا او حرام السيارات المطورة، واللعبة الثانية اللي 72، يعني هذه لعبة 72%. هذه لعبة شو يسمونها، لعبة اللي هي هذه، لكن النسخة الكاملة، PES 2013، لكن النسخة كاملة إن شاء الله. راح لعبتين من طراز، من لعبتين جدد قاعد أحملهم. طبعا هذه اللعبتين فيفا 2013، أو والله ما ركبتها ولا لي خلق أركبها، طويلة. إن شاء الله راح ألاقيكم في الفيديو القادم رقم 50، والفيديو إن شاء الله اللي راح يكون مميز واللي أميز من مميز. والسلام عليكم ورحمة الله وبركاته. لا تنسى إضافة الفيديو المفضلة وال subscribe وال like، واللي شاف الفيديو يشترك. مع السلامة.